جئي جهوليلال منهنجي چينل سنڌ سماج ۾ توهان سڀن جو سواگت آهي پنهنجي مٺڙي ٻولي سنڌيء ۾ مان توهان سان گڏ شيئر ڪندي آهيان سنڌي ڪٿائون سنڌي ڀڄن داديء جا ڪجهه گهريلو نسخا اڄ مان توهان سان گڏ شيئر ڪندس اسان جي لال سائينء جي ارداس يعني ڪي اکو هر سنڌي گهر ۾ لال سائينء جو اکو ضرور پائجندو آهي. اهو اکو نديء يا وهندڙ تلاء هجي اتي گهر جي ڀينرون ملي ڪري پائينديون آهن، جنهن سان ڪي جل جا جيو ان اکي کي کائي ترپت ٿين. ڪي ماتائون ڀينرون نل جي اڳيان به اکيو پائينديون آهن، ڪي وري ٿاروء ڏينهن يعني ڪي جمعي ڏينهن اکا پائينديون آهن ۽ ڪي وري هر مهيني ۾ جيڪو چنڊ ايندو آهي ان تي اکو پائينديون آهن. اکي پائڻ لاء لونگ، ڪچا چانور، الائچي کڻي، گل ڦل کڻي ڪري مٺو پرشاد کڻي ان سان اکو پائبو آهي. مٿو ڍڪي ڪري اکو پائجي ته وڌيڪ سٺو آهي. اکو پائڻ مهل اها ارداس چئبي آهي، داتا آيا آهيون تنهنجي دوار، کڻي ايء ارداس، عرض اڳائيندين، ڪشٽ مٽائيندين، ٻيڙا ڪندين تون پار، تون شاهن جو آهين شاهه. پير ملهار، دکڙا ڪندين دور، معاف ڪندين، جهوليلال جهوليلال، دولهه تون شان آهين، تون مان آهين، سائين وڻ ٽڻ سڀ ساوا ٿين جڏهن تنهنجي نظر پوي دکن جا ڪارا ڪڪر هٽي وڃن جڏهن تنهنجي نظر پوي هٿ جوڙي ارداس ڪريون ٿا هي نيلي گهوڙي وارا شانتيء جو وردان ڏيندي هي جهولڻ جوتين وارا بولو امر لال ڪي جئه. اکو پايان من رجايان اکو جيء پنڊ رکو اکو وينتي ارداس، جو پائي پريم سان، تن جو ساڻي امر لال. مون مسڪين جا ٻائي ٽيڪڻا، اکا ڦل قبول پون، بول امر لال ڪي جئه. لال جا جاٽي چئو جهوليلال، آيو لال سڀئي چئو جهوليلال. ته اهو هو اسان جي لال سائينء جو اکو توهان کي اهو ڪيئن لڳو ڪمينٽ باڪس ۾ ڪمينٽ ڪري ضرور ٻڌائيندا. منهنجي چينل تي اگر پهريون بار آيا هجو ته چينل کي سبسڪرائب ڪندا پنهنجي دوست ۽ رشتيدارن کي شيئر ڪندا وري ملنداسين نئين ويڊيو سان گڏ جيستائين جئي جهوليلال.